استفاق الشعب على هجمة شرسة من قبل الأمن العام ومرتزقة التركية كان أمام أنظار العالم ككل، وليس كان ضمن شيخ مقصود والأشرفية. الحرب كانت غير متكافئة، الحرب كانت قوتين دوليتين تحارب مجموعة من الناس مستقرين في منازلهم، ولم يوجد قسد، قوات قسد. والاتفاق 4 نيسان، 1 نيسان و4 نيسان خرج قوات سوريا الديمقراطية من شيخ مقصود والأشرفية أمام مرأى العالم، وبوجود سلطة الحكومة الانتقالية. فهذا الهجوم الغاشم على هذه المنطقتين إنها منطقة كردية بامتياز، شيخ مقصود والأشرفية، لما كما يدعون المحللون السياسيون في سلطة في حكومة في الحكومة المؤقتة أنهم جاءوا قبل 50 عاما، فهذا افتراء ونحن نرفضه كاملة. إن شهداءنا هم شهداء سوريا كاملة، نحن ككرد ونبقى كرد ونعيش ونموت ككرد. للأسف تمثيل في الجثث ورمي المقاتلة من على طابق الرابع ونعتها بألفاظ لا يقبلها لا العقل ولا القانون ولا الشرع ولا العرف. عندما طفل يطلب ماء يقول لم أعطيك ماء. عندما يقولون للأسرى بكلمات نائبة، أين الدول التي تنادي بحقوق الإنسان؟ أين الدول الذي تقول نحن نساند مكونات أو أقليات الشعب السوري؟ مجازر الذي قام بها الأمن العام في ساحل وفي جبل الدروز، والآن الكرد لم نناشدهم، نحن لم نناشد أي دولة تنادي بحقوق الإنسان. نحن هنا شعب أصيل موجودين على أرضنا ندافع عن حقوقنا المشروعة. نحن أخوة نتعايش مع بعضنا، ولكن للأسف هم لا يريدون التعايش مع أي مكون سوري. لو نعود بالذاكرة قليلا بعيدا، ليست ب9 سنوات، ب 2015 عندما قام قوى سوريا الديمقراطية بحماية حدود سوريا من داعش في الرقة وفي دير الزور وفي باغوس، عندما كلهم كانوا يناشدون لي ويحيون قوى سوريا الديمقراطية. الآن قوى الشعب الكردي عم يتهاجم من قبل مجموعة مرتزقة يرفعون العلم التركي، وموجود في أثناء الهجوم على حي الشيخ مقصود والأشرفية مرتزقة وداعش من تركيا، والأعلام موجودة، يمشون مسيرات في شيخ مقصود قد حرر ويرفعون العلم التركي. للأسف من هذا المجتمع الدولي الذين لا يساند المكونات في سوريا، كلهم يحاربون المكونات، لهم مصالحهم ولهم أوراقهم ولهم خططهم، ولكن أعيد وأكرر نحن شعب لا نموت. هیرو رو حوالی می زیاد برخودانه که برخودانی کر که اف حوالی می زیاد هات شهید کرن. هیرو رو اف قیز و خورت ما لحامبر وی دجمنی رادبنه سر خواه جمعه ترسن برا نبی جه امنا ترسن برا نبی ما سر کانیستان ما عفریستان ما گره سپیستان. هیرو رو اما شیخ محسود و حلب جیب سرخنه بستین برا تجاری وای پی نفکرن پی کیف خوش نبن. جبر هر گله ما شیار بیه هر گله ما چاوی هاتی وکرنه دوی شری مدا و هیرو رو ام لپشتا دایکی شهیدانن گله ما خورتن جهاتینن. جبر کو ام هیرو لپشتا قصدا خونن ام لپشتا آسایش خونن ام لپشتا یپجینن و ام تجاری برا نبیجه ما حرکی شخفاک کذب خدای وی ولاتیه ام تجاری آخا خواج دجمنی قریش را ناهیلن. هیرو رو عمل حوالی ما و گله ما گسکنی الهام بردش من ام تجاری سری خو ناتوینن ما ورقصا خوندانی ما آف دانانی و ام شیارن ام تجاری ام سری خو بردوام بکن حیا دلوپک خون جانی مدا هبه اما خون شهید خو بپارێزن برا تجاری نبێژێ کو ام ژن لە هامبەر زلێم دسەکنێ شەر دکێ. Ev hevala me Emara weqasa şer kir, şerekî berxwedanî bû, şerekî serhildanî bû. Me şer kir, talê jî li hevala me Emara em heval bi gel gelek bi Emaran in. Bira ti carî nebe Emara şehîd ket û hevalê Ziya şehîd ket bi hezara ziyad in. Ji bo ku dengê wan bira herê her însanî çima bêdeng manin? Bira hîro roj bo Kurdan rabin divê şerê xwe bisekinînin. Ji bo çi divê şerê xwe bisekînin? Hîro ro em heqê xwe dixwazin, em mafê xwe dixwazin. Her însan mafê wan heye. Her însan bajarê wan ser rêzga kirine. Her însan bira hîro ro Mesûd Barzanî jî ez vana wî dikim hîro ro serokekî me ye ew jî Kurd e. Ji ber ku ew jî Kurd e. Hîro ro eskerê xwe li ber hedû sekinandî. Bira her însan dibînê. Bira tevlî vê şoreşê bibe. Bira şoreşekî qehremanî ye. Şoreşekî qehremanî bira her însan tevlê bibe. Bira her gelê me tevlê bibe. Gelê me li vê derê komkirî hîro ro rêzgirtin ji bo rihî şehîdan. Ji bo ku em ne bisekinin, em ne biştexilin, em e hîro ro bang kir bê şehîd namirin.